تو رہشون ءِ شکل ءَ بلیدہ ءَ را یک تحفہ رسے، یک تومے کشگ بوت کہ مرچی آ توم ءَ ردوم زرتا اور آئی شہاڑ کشتا اور سرجمیں بلیدہ زامران ءَ را علم و آگہی ءَ آئی ءِ نور ءَ چہ منور کت۔ من کہ کسان بوتگاں، منی واہشت ہمے بوتگ کہ من رہشون ءِ نودربر بوتیناں۔ مرچی رہشون ءَ وتی 17 سال ءِ سپر سرجم کتہ۔ اے سپر ءِ سرجم کنگ ءَ گوں یک پروگرامے ایر کنگ بو۔ پروگرام ءِ توکا ہمے گونڈوانی کہ 3 ماہی ٹیسٹ بوتگ ءَ، ایشی نتائج، ایشی ءَ چہ ابید یک انچیں کارے کہ ستا کرزی۔ اے پروگرام ایر کنگ بوتہ ہما مردمانی سرا، ہما مردمانی کار و کرد ءِ سرا کہ آہاں پہ علاقہ، پہ چاگرد ءَ چیزے کتہ۔ آئی توکا ناں کہ تئی شاعر، ادیب، تئی آرٹسٹ، تئی ازمکار، تئی فلم میکر، تئی ایشاں چہ ابید تئی ہرچ پڑے مردم بوتگاں، تئی ہما استاد و رہبر بہ بنت کہ آہاں تئی میتگ ءِ توکا تعلیم بنگیج کتہ۔ اے درسانی کرد ءِ سرا گپ بوتہ۔ کنگی اولی سر، اولی جو جاہ تعیناتی بیتے، زامران بیتے واجہ کہ آ 1969 ءَ بیتے۔ چہ آئی ءَ چہ رند 1970 ءَ واجہ ٹرانسفر بیتے بطور ٹیچر، آ وتی خدماتاں سر انجام دنتے ماں ہائی سکول بیٹا۔ پدا چہ آئی ءَ چہ پد 1973 ءَ، آفٹر 3 ایئرز، آ پدا ٹرانسفر کنگ بیتے ماں کوشک ءَ بطور ٹیچر، آ وتی خدماتاں سر انجام دنتے۔ پدا واجہ 1989 ءَ بطور ایل سی پروموٹ کنگ بی اور گڈیا 2010 ءَ واجہ بطور معلم، رابطہ معلم بزاں ایل سی آ ریٹائرمنٹ زوریت ایں۔ تو گوں شمے ترندیں چاپاں ما توار جناں عظیمیں شخصیت واجہ کریم بخش صاحب ءَ را کہ آ بیت ایں وتی آنریری شیلڈ ءَ بزوری۔ واجہ کریم بخش صاحب۔ فرشتے کہنے سے میری توقیر ہوتی ہے، میں مسجود ملائک ہوں۔ انچیں ٹیلنٹس دیما ہارتا، انچیں ٹیلنٹ، انچیں اسٹوڈنٹس جوڑ کتا کہ آ مختلفیں ملکانی توکا نہ صرف پاکستان ءَ بلکنگی مختلفیں ملکانی یونیورسٹیزاں ہمے راہشوناں چہ آہانی بنیاد بوتا و آ شتگاں سر بوتگاں اور مختلفیں یونیورسٹیزاں آ وانگا ہاں، دربرگا ہاں۔ اور پاکستان ءِ توکا مختلفیں یونیورسٹیزانی توکا آ میڈیکل کالجز بہ بنتیں، انجینئرنگ کالجز بہ بنتیں، یونیورسٹیز بہ بنتیں، یا کہ اندگہ سوشل سائنسز سبجیکٹس آنی توکا مختلفیں یونیورسٹیز آں ترا رہشون ءِ ہما کشار کہ استیں کہ ہمدا کشگ بوتگاں، آہانی برورد مارا رسنت ایں۔ تو رہشون ایجوکیشنل سوسائٹی مختلفیں چاگردی معاملات بہ بنتیں، جوانانی موٹیویٹ کنگ ءِ معاملہ بہ بنتیں، آہانا شون دیگ ءِ معاملہ بہ بنتیں، تو آ پیش پیش ایں۔ آ چاہے اسپورٹس بہ بی یا کہ اندگہ معاملات بہ بنتیں، اندگہ ایکٹیویٹیز بہ بنتیں۔ تو ہمے رہشون ایجوکیشنل سوسائٹی ءَ اے فیصلہ زرتگ کہ بلیدہ ءِ اے جنت نظیر وادی ءِ توکا کہ ہما انسان کہ وتی قیمتی ہی وہد اور قیمتی ہی زندارا پہ اے چاگرد ءِ واسطہ ندر کتا کہ ہماہانی بروردیں کہ مرچی ہر شعبہ ءِ توکا، ہر فیلڈ ءِ توکا مارا مختلفیں آ چہ فن بہ بی، آرٹ بہ بی، فلم اینڈ سینیمیٹوگرافی وغیرہ بگر بدار بہ بنتیں، یا کہ ایجوکیشن بہ بیتیں، یا کہ لکھاری بہ بیتیں، یا کہ سنگنگ بہ بی، یا شاعری بہ بی، سوشل سیکٹر ءَ ہر تک و پہنات ءَ مارا مختلفیں شعبہ زندگی ءِ توکا ہمے بلیدہ ءِ سرزمین ءَ چہ درہتگیں مردم مارا دست کپیتیں۔ اے مئے گوں شمئے درسانی ذمہ واری بنی۔ ہما مردم تئی میتگ و علاقہ ءِ دیمروی ءِ واستہ کار کن، کجام بھی شعبہ ءَ بہ بی، آ وتی ازم ءَ چاگرد ءِ دیمروی ءِ واستہ کارمرز کن۔ باید انت ما شما درس آہاں سکین بدیاں، دلبڈی بدیاں۔ وشی بو کہ یک پرائیویٹ ایجوکیشنل انسٹیٹیوٹ رہشون ءَ نہ کہ ہما مردمانی حوصلہ افزائی کو کہ آ ایجوکیشن ءِ پڑ ءَ آہاں دیمروی کتہ، علاقہ ءُ چاگرد ءِ واستہ کار کتہ، ایجوکیشن بندات کتہ۔ آئی ءَ چہ ابید ہرچ مردم کہ کجام پڑ ءَ بندوک بوتہ، آئی حوصلہ افزائی کو، آرا دلبڈی دا۔ آئی کہ ہما کار کتگاں، درسانی دیما آئی کار ءِ اعزاز آرا پیش کنگ بو۔ اے مئے شمئے درسانی ذمہ واری بنی کہ ہرچ مردم پہ چاگرد، پہ علاقہ کار کنگا ایں، باید ایں ما آرا دلبڈی بدیاں۔